kaato shaqadeeda oo aan ognahay inay ka gaabisay oo waxyaabo badan oo dalka ugu baahna ay qaban weysay waxaan rabnaa in xildhibaanada loo ogolaado idaacadaha inay shaqadooda qabsadaan xildhibaan waxaan jiray xildhibaanada u sheegin maamul baarlamaanka sameeyay arintaas dad kale ha nabin aniga waan weydiin kartaa مساء الحلوان حلوان عبد الرحمن محمود هذا حلوان كحقو اللي يهي وحي مامل قصة أبسن ولا نويدين كرا لكن حتى وحان كجرنا أجنتان كحدينا وأسوغي وقت وقت بدن بوسكو واتي أجنتي دم واكبا حيساسا ويالي رالي هاو ولا رالي هاو حلوان محمود عبد الرحمن point of order waa jirta helbaan hadlay laga qaadana ma aheyn waxa maamul ku saabsan point of order kuma imaanayso raali aha ya saxaafadda waa tana goleen waa furan yihiin shir hadalkan waa idan furan yahay wixii maamul dhibaato kale laga dareemay wixii kale dhibaato kale in maamul kale waa wax kale laakiin ma safaarada idan ka eegay waa tana waa fadhiida goleen waa idan furan yahay shacabkaad matalaysiin hadla حلبان محمود عبد الرحمن حلبان حلبان وأقول شيء وحي ما مل خصاب سن وحي على قال داد الجوجيا جرا الله أركي دباتو يكيني وحي ساسا ميلي هذي هو يدي ولا أيدي كوا دوما سن ها حلبان عبد الرحمن الغاز حلبان محمد عمر حلبان عيمي بسم الله الرحمن الرحيم قدومك بلها شعبك عندما نضى الشرف طلع فالوضي نضى صحافة وحال إذنك السلام أولا سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته بعد السلام مهات علين تأيان لغبا هرتا وزارة دي سوق قد بسي أرنتان يو قد دي كش قد لها برلمان كهور كاني وحان ربا كليا هل كان إنا كذا هتلو لابا قضب أن إسلاي هاي عوغا وي إسكار إمانيان شخصي أحانا أنيغا أو أركي إن أيهين una baahan yihiin in laga hadlo maxaa jira cutubka afaraad aasaaska guddiga kaalma sharciyeedta qodobka shan iyo tobnaad farqadiisa saddexaad qodobka shan iyo tobnaad farqadiisa saddexaad oo dhahaya guddiga wuxuu ka kooban yahay sagaal xubnood waana sida soo socota horaa loogu sheegay halkan micnaha wuxuu leeyahay ba garsoore maxkamadda sare oo uu soo magacaabayo guddoomiyaha maxkamadda sare ta xubin ka tirsan wasaaradda cadaaladda ee xukuumadda jamhuuriyadda federaalka soomaaliya oo uu soo magacaabayo wasiirka cadaaladda wuxuu leeyahay isagana macnaha ilaa iyo sa meeshan waxa ku qoran in ay tahay sagaal xubnood oo hay-ad weliba qof uu ka soo magacaabayo
حبل كتر سنة أوروركا عندو لقى أهان كهول كلا فدرالكا بحنا يقال مشرعيات كوسو مقعابايو أوروركا دلد دا كم ديسا دا ورموت كلية دا قينونكا هي شرعة دا جامعة دومد دا ووسو مقعابايو قدومية هاي جامعة دومد أنا هدارسي إلى الشعب وحس كقبلاء مركمة شاسي هي أذهاسي وحصو مقعابا يهورتا كوم الجيران وحبيش شنات كوم الجيران وحمد تلايا جرير كوم الجيران وحمد تلايا بنادري ياك إيمانا يا ميشاسي وحنا اللي رسقال حبنات أي سوكل مقعابيان في أذا هاسي كل الدون أي قف واللي بحبنا كسوم مقعابيا وقدرن كرتا مشى سمر كأنا كإيمانيان قف واللي بقفك وعسق وضنين يو أو وزير ديسة أما هي أديسة أما تري سو أجوب إنه سوم مقعابيا مشى وحكب حيا مركا دكتي كلا يا أن مشى لو قدي بن بمركو هر إلق إلى لي يا أقوم مخن يا نسوم مقعابيا وها انت دير قضبك التضبي يتبنات وها انت دير قضبك التضبي يتبنات او ولي بكسي در عبد الرسول قبل وحير الله كاسو دهايا حبنها قديقة حبنها قديقة كالما شرعيات فدرالك وها لغسو مقعابيا قاب أود خيبسي وسدو مركو هرو قرنا وي عدد قاب أود خيبسي وحو أها مركو ليروا سغال فورتا مستو بلاس ونو أها مركو ليه مركو أن ليه وحا انتا دير أو ليه قضب كان تطبيق طبنات أيا كسي دري وحو ليه والا تري قاب أود خيبسي أوكي محما هلا ترو gudiga marka waxaan rabaa inay xogaa dhigooda iyo amaahiyan raalayga ahaadaano badama ay meeshan ay qorantahay sagaal xubnood oo afar oo min laba ah ay sideed tahay iyo hal oo balaasoon u yahay 428 balaasoon u yahay ay ahayd awood qaybsi halkii xubnood ee aan lahaa warxayaab ku soo daraya xataa xaguna ka iimaanaya ayaa meeshan waxa la soo qoray qodobka 17aad oo magacaabid xubnaha gudiga ah qaabkii awood qaybsiga waa la tiray mar hadii la tiray haddana la leeyahay waa sagaal xubnood wax isqaban kara maaha meel yahay noqoto 10 xubnood habadii waa haddana sidee marka waxaan rabaa in emissions ay ahaato 10 xubnood maadaama la leeyahay qaabkii awood qaybsiga waa la tiray ee ay soo qoreen in 10 xubnood laga dhigo أما شن حبنات أي هاتو من هل أي هاتو مركا أنيو هذا الكي يقول مبتنا وجدده يقول وحي هاتو قضب كاسي لبدا قضب إن أنو كه أن كهتلو أو سيدا أي تاين هوس أي أفيريان قديد أرنتاني كشق هذا له أي إسوافجيان لبدا سي قضب أي كلا هتلايا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام مسلم حلبان عيمو حلبان شاع علي طاهر aad baad u mahadsan tahay mudane gudoomiye fadalka waxaan u qaatay saa maqlayseen xildhibaan baa halkan wuxuu ka yiri sharciga ma waafaqsana dastuurka oo dastuurka meel kuma laha waxaan xasuusinayaa xildhibaanka iyo xildhibaanadeena kalaba dastuurkeena qodobka 34 faqradiisa 3 afraad iyo 5 oo idin hor yaala قضبك صدنا يا فرد حق الدفاع حق الدعوة هي الدفاع أيوه رنت أدو قيحية ما دام دعوة هي الدفاع وقضبك أدو قيحية صدنا يا فرد دستور كأنك وعد فقرات صدحات مركز شوكتو
قدم كاس قف كاستا وحو حق وليه إنو إسكا الدفاعه دعوة لها وضنين أيوه هير كاستا أما درجة كاستا يدعوة دا سيماريسو قيبت فرد أفراد لفتيلة دولة وحي وكفارق هذا يسا ضدك أنا وضنق على لهين إلي هلان دفاع العقلانة ما في رأيه إنو حلبان كأنه إنو أرنتا وكاين الضوفين ما في رأيه لكن هذا الكسان كل بلوني إن شرعي على السياسة دي وسياسة الله ركعين أي أرنتي نوم مغطى إن السياسة دي يشرع لنا عنا أو مدى إن قيمة هؤلاء إذا كان الدير طلعوا ضدنا إن يو إن أرنتي سياسة كده حرادينا وأرنا وناكسنا ولا ليه مركب واحد رونت عصني إن مرة بعد إنه عقله وصار نخده أو حلمان عقله وصار نخده وهذه سياسة حساسيات كغبان مالك لا إله إلاه أو لو كر كريو هل كر ما هي ماشي لو كر كرينا أي أدب وما سنتي قد ما شو دو أنت سيف كل دهين حلمان هذا يسبره حلمان رقم سين داير داير هلا قصي هذا رالي ما هير كه إنه وافق سنيا مية من تعطيك. أيه. وما سنت يا شيخ تستورك موافق سنة مركان كلية وحوي قاب اسمات كجديجة لرسائل هيئة إن الاستحقاق دولي لهاي إن المحوها واحد كله سميس لكن قاب اسمات كجديجة شرعي على رسائل وهي واحد أنك هلاي معها وحقبت كيس ما وحقبت كيس ما كل هلاي وان شيء dalkeen iyo dadkeen oo anfacad weyn as ugu fadhiya waana sheegay laakiin qaabka loo dhisaayo gudiga kuma qoro gudiyada la dhisaayo dastuurka ay ku qoray 1112 ilaa 1112 jaafir gudiyadaas kuma jiro bisan majra في الباند شرفت له الباند اسقري ما دام دمادين سؤاله كجري او الباند قارك سو جيدين غدي كدي ففاعين كبخينيان واسينينا ما عرفتي سؤالها كجري يعني الباند ما عرفتي دي ففاعين كبخينيسين ادما اسقري وا دمادين يا بس اوكي الباني شرفت له الباني اسقري واد ميستين ما هي بوينت اوف ذا تيغدا فالكي وما سنت هي وقتي وحا لي جوغا الباني شرفت له رالي هذا فيد هرتمد امبرن ولا ليال روسات كان وحونا امريا ان مركي الباني حدايان الباني اللي ديغيستان سير هيغاس يعني ادو او غلاتو مسد وديدو helbaanad inay la socdaan loo baahan yahay helbaanadii waa iska buuqayaan helbaankan waa hadlayaan laga mu warqabo horta arimahaas naga joojiya marka helbaanada sharafta leh doodi waa noo dhamaatay waxaan rabaa inaan ku wareejino gudigi maartay noo qabalsana arimaha cadaalada iyo maartay oo qabti arimaha diinta marka waxaan leeyahay maadaama helbaanada badan soo jeediyeen oo saddex helbaanka ugu dambeeyay oo waxyaalo badan ma aragtay inkastoo helbaanada qaar si fiican uga hadleen oo runtii aan ma arkayay si fiican looga hadlay haddana ma aragtay su'aalad ba soo baxay waafaqsanaanta sharci qofka ka hadlay waxyaalo badan aan laga hadlay marka waxaan rabaa gudigan ku wareejinayna gudiga looyarada la soo kaashada idinkoo soo tafaatiray soo jeedimi helbaanada tixgeliyay lagu soo celiya idinkoo aad u mahadsan marka maanta fadhigaan isaasa noogan yahay assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh